توݨیں گھر اچ جو ویلھے دا اٹا نہ ہا، میݙے بچپن کوں غربت دا پتہ نہ ہا۔ ہوں ویلھے ولا کجھ برکت وی ہئی، کجھ ابے تے اماں دی شفقت وی ہئی۔ میݙے منہ کولوں جو کجھ اکھیندا ڳیا، میݙا ہر ناز نخرہ منیندا ڳیا۔ ہر بندے کنے مٹھی ٻولی ملی، میکوں کھیݙݨ کیتے ماء دی جھولی ملی۔ اوݙوں ابے دا مونڈھا سواری ملی، میݙے خوابیں کوں اچی اݙاری ملی۔ میݙا جوبن جوانی دا ودھدا ریہا، میکوں بد سیت مقسوم لبھدا ریہا۔ جݙاں اپݨے سݨہپ دا کوئی پک آ لڳے، میݙی گردن تے غربت دا چک آ لڳے۔ ماء دے پورھیے کشالے کٹھالے ݙٹھن، اوݙوں ابے دے ہتھیں تے چھالے ݙٹھن۔ ایݙوں بھیݨیں بھراویں کوں بکھا ݙٹھے، اے میں پہلی دفعہ وقت ݙکھا ݙٹھے۔ ول میں محنت کرݨ دی کوئی کاری کیتی، ہک وݙے شہر دو تیاری کیتی۔ اڳوں گودے دے بنگلے دی چھت بھرݨی ہئی، شئیت اپݨے بدن دی میں رت بھرݨی ہئی۔ جیرھا ڳل اچ غریبی دا پٹا ملیے، میݙی کنڈھ اتے سلھیں دا چٹا ملیے، میݙے معصوم سر کوں تغاری ملی، میݙے کمزور بت کولوں باری ملی۔ اوݙوں گودے دا دڑکا اے سہی نہ کڈھیں، شام توݨی ہیں گارے توں کہی نہ کڈھیں، گارا مکے تے گارا ولا لووݨے، پنجھا سیمنٹ دی ٻوری وی تیں ڈھووݨے۔ جینجھا وقت آ ڳئے چپ کر نبھیندا ریہاں، بھوڳ غربت دے ہن میں بھڳیندا ریہاں، شام توݨی تغاری اساری ملی، شامی فٹ پاتھ تے جا پتھاری ملی۔ کݙی اٹھدا ریہاں، کݙی سوندا ریہاں، رات ساری مقدر تے روندا ریہاں۔ فجریں توݨی آ تھوڑی جھیں صبر ملی، اوݙوں ابے دے مرݨ دی خبر ملی۔ ہر بندے دی ٻٹ دا نشانہ تھیاں، جݙاں واپس میں گھر دو روانہ تھیاں۔ گھر پہنچاں تاں کہیں دے سہارے منگے، چند ٹکے وی کہیں توں ادھارے منگے۔ میݙے بچپن دے ݙو چار یاریں کنوں، کجھ قریبی جھیاں رشتے داریں کنوں، صرف کفن دی قیمت ادھاری ملی، بے تحاشا میکوں شرمشاری ملی۔ مسیں مسیں میں پورا کفن کیتے، ونڄ تے ابے کوں غستان دفن کیتے۔ ایݙوں ݙو چار بھیݨیں دے جھول کرݨے ہن، اوݙوں ابے بہشتی دے قل کرݨے ہن۔ ایݙوں اماں کوں موذی بیماری لڳی۔